سمون زلالم قال أملاخ أبي كننببينا أكل أي تيموثيوس معرف 3 قدم كننببينا تقال أملاخ معنا زبلنا انتي مغانو رئينا قال أملاخ معنا انتي كزبلنا كنرئينا سمون زلالم برخي قال أي تيموثيوس معرف 3 كاب 16 بحنسب الله سلق على أملاخنا خنزارب ويدما زق على أملاخ لهم زبلنا كنستوعب متان مالتيو اتني أملاخ سب إبل نسنا يقبر زبلة فتصيمو تداليو فتصم انت خونسي منفس أملاخ زنفسو زبلة صحف نتمرتي نتكسات نمقنع نصدقي زخون مقداب يتأكم كده قمي ايه مغنياتو هرستنا ويدما تيك على أملاخ تصبيغنا خردانا متان اتني أملاخ سب من نني أملاخ سب ترايز ملكوتو مالتيو نسنا يقبر زبلة فتصيمو تداليو مغنياتو مجمرتا تني أملاخ سب زبحال مدلاو يدلي نمنتاي نسنا يقبري فتصم انت خون سيبل إذا فتصم انت خون سي تبل زيا كرمخونة يا زيا فتصم انت خون سي كرمخونة زلا سلامتا يزدالو فتصم نخون ويدما زفري نخون صنعه نخون كنت ولاينا ذا فتصم انت خون زبل مصنعه نتواينا مزفرق نتواينا مصوار ويدما مستعجستي مس كله نتواينا سلازم انتان فتصم كتكون سي انتي مالتي مس كريستوس صنيعك انتان كتنبرسي ولا انت بلنايا سناي نغري مستقال دحلو سلاز خدلنا اسم እግዚአብሔር زلالم بروخي منفس املاخ زنفوسو زبله يبل سلازي فتصم مخان منفس املاخ زنفوسو زبله صحف نتمرتي نتكساس نمقنع نصدق زخون مقداب يتقم يبلنا زمتا يبلنا زلو معدا ويدما قدم خنت ويدما ناي املاخ ነገር كنبل ወይ كنحاسب ويدما نحنا ناي املاخ ينا كنلكلنا زدلينا ነገራት እዚኦም ሓደ ሓደ እዮም ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ቲሞቴዎስ ተጻፈሉ ከምዚ ይብል ተቃል ስለዚህ ባር ዞም ነገራት እዚኦም ፍጹም እንትኸውን ካብዚ አውሲናልና ويدما ننتان كصنعسي إلنا مستات تقصل حسابي ويدما بلبي زمصق على أملاح نلم عندي نبز حسابات نبرخز خون نسمعته زبل زبارخ قال انت إذا جمر أنا ناي حقي قندو ويني أتعنتو بخان تاينا فتصم انت خون سي إلنا لنا الذي فتصم انت خون سي انت قبرالو نزي أنا ناي حقي قندو ويني زبل كردوك خلالو ماني ناي حقي قندو ويني زبل ماني نحق قندي وين زبل نالبات ذا سألي نئسات تخون يعني نئسات إني الله تخون أي فلتكون أنا نحق قندي إيه تبن ويقع أنا نحق قندي ويني إيه أنا نحق قندي ويني إيه تخالي خا أبويو تخالي خانتايو أبويو حنت تخلي هيوت كهلوا كتفري انت خوينا سورة أبصبو معدن زلو ماي زلو كوتا خلو نعاء زدلي كتركب ويكتركب له تخيل سفرة كتسفر زلوا سلازي قويتا زبلنا زلو خلو دا آبا يالو سلازي زاقون دزيايا زاقون دزيايا خن ريا خولنا مجمرتا نبعلا انت خوينا تتخيل يا زلا صنعا يا زلا بفلا يصبو غيرنا ريح الى سلا زلامبر فلا انترينا نفرت خون نقوصلي نكل زخون اللوا كل زخون اللوا زي تخالي ابو يزولو زاغرب زي انترارينا دحراي كرياينا مالتي اوشتي كل كبابي ازولو بمولو فرلو في يريتات اللو ابتا وشت ازولخا وي كان اغزابير سراح وي كاغزابير ابو اذا سوره برهان ولي عزلا مالتي مغنياتو تخاليو ازغون دزخا غيتا يسوع كريستوس مالتكم غيرنا خب امنت سئلي قرب يطقميو اب حساباتنا نمردا وي كاغلا انفت نخلونا يطقمناي مالت ስለዚህ እንተራሪና ኣብቲ መሬት እንተራሪናዮ ኣብቲ መሬት እንተራሪናዮ ሓደ ልችለዋ አስካላለዋ ንላዕሊ ዝድይብ ማለት እዩ ካልኣይ ተኸባቢያ ዘሎ ብጣዕሚ ደስ ዘብል ኣብ ጽቡቕ ቦታ ኣብ ጽቡቕ ስፍራ ሒዝ ዘላ ትጉንዲ ኻርእይዎ ብጣዕሚ ደስ ዘብልን ዝሽከምን ክጸውርን ዝኽእል ማለት ስለዚህ ጉንዲ ጌታ ኢየሱስ ክርስቶስ ጌርና እንተወሲና ንሎሚ
እቲ ልዕሊኡ ዘሎ ዝፈር ዘሎ ኩሉ ከዓ ንሕና እንተር ኣጌርናዮ ኣብቲ ቆጽሊ ዘሎ ቆጽሊ ጥራይ ይኮነን ዘሎ ኣብ ልዕሊኡ ፍየርታት ዕምባባታትን ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኣብነት ጌርና ወሲድና ዘለና ንምንታይ ኢና እንተዳኢልና ኣባይ ጸንዕ ኣባይ ጽንዑ ይብል ኣነውን ኣባኻትኩም ጨንፈር ኣብቲ ጉንዲ ወይኒ እንተ ዘይጸንዐ ካብ ርእሱ ክፈሪ ከም ዘይክእል ንስኻትኩምን ኣባይ እንተ ዘይጸናዕኩም ከምኡ ኢኹም ይብለና ማለት እንታይ እታ ምጽናዕ ትብል ዘላ ማለት እዩ ከምቲ ዓንተቦ ፍጹም እንታይ ናይልናዮ ፍጹም ምእንቲ ኸውንሲ ኢሉ እንታይ ድልዮ እዚ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፋት የድልዮ እዚ ቃል እዚ ንምንታይ ይጠቕመና ኣባይ ጽንዑ ከመይ ጌርና ኢና ንጸንዕ ስለምንታይ ኢና ጽንዑ ዝብል ከምንታይ ጽንዑ ዘሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ እቲ ሕጂ እታ ዝፈሪ ትብል ዘላ ኣና ጎይታ እንተ ኮይና ንፈሪ ዝብለና ዘሎ ክትከድሞ ክትፈርዩ ነባሪኹም ከዓ ታክኸውን ነባሪ ክኸውን እዚ ጉንዲ እዚ ንባዕሉ እንተ ዘይጸንዐ ንኻልእ ኸጽንዕ ኣይክእልን እዩ ጨንፈር ንስኻትኩም ኢኹም ኢልና ምሽቲ ጨንፈር እንተራሪእናዮ ጨንፈር እዚ ንሕና ኢና ሕጂ ማለት እዩ ኣብ ጨንፈር እዚ ኢና ፍረ ክንፈሪ ኣብ ጨንፈር እዚ ኢና ውፅኢት ክነውፅእ ሕጂ ኩሉ ግዜ ንምንታይ ኢና ከምኡ ንብል ዘለና ሕጂ ግን ንምንታይ ኢና ንዛረብ ዘለና ግን ፍጹም እንታን ክኾን ዝብል ካይትርስዕዋ ንሕና ንጸንዖ ኣብ ጎይታ ንጸንዖ ንሕና ህይወት ምንታን ክህልወና እዩ ምንታይ ምንታን ክህልወና እዩ ህይወት ምንታን ክህልወና እዩ ኣብቲ ጉንዲ ዝኾነ ጎይታ ምጽናዕ ኣብኡ ዝውከል ዝጸንዕ ኣብኡ ዝውከል ጽሩይ ማይ ስለ ዝሰቲ ጥዑይ ህይወት ቫይረስ ዘይጥቅዖ ይልምልም ይዕንብብ ድሕሪኡ ድማ ይፈሪ ኣመን ኣብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝውከል ኣብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝነብር እቲ ጉንዲ ወይኒ ኣነ እየ ጨናፍር ከዓ ንስኻትኩም ኢኹም ይብለና ምሽ ሕጂ እዚ ጨናፍር እዚ ኩሉ እዚ ከምቲ ዓንተብ ዝረኣናዮ ጉንዲ እንተራሪእናዮ እዚ ጉንዲ እዚ ርኢና የለና ጨናፍር ከዓ ንስኻትኩም ኢኹም እዛ ገረብ እዚኣ ኩሉ ጨናፍር ኣለዋ እዚኣ ግን ጉንዲ ጥራይ ኣለዋ እቲ ክትፈሪ እዩ ዝብለና ዘሎ ከዓ እዚኣ ከዓ ፍረታት ኣለዋ ሕጂ ጉንዲ ነይሩ ጨናፍር ኣውፅኡ ዳሕራይ ከዓ ናብ ፍረ ናብ ቆጽልታት ናብ ኩሉ ኸይዱ ግን ኣብ ምንታይ እቲ ምስጢር እንታይ ኢልና ግን ኣብኡ ኣብቲ ጉንዲ ስለ ዝጸንዓና ኣብኡ ከዓ ስለ ዝሓዝና ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብቲ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንከውን ከለና ካብ ባዕልና ካብ ገዛ ርእስና ስለ ዘይንፈሪ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘድልየና ጌታ ኢየሱስ ክርስቶስ የድልየና እቲ ጉንዲ ወይና ኣነ ኢልና ማለት ዝበለና ማለት እዩ እዚ ጉንዲ እዚ ከም ጌታ ኢየሱስ ክርስቶስ እቲ ከምቲ ዓንተ ዝረኣናዮ ጨናፍር ወይ ከዓ ጉንዲ ዝረኣናዮ እቲ ጨንፈር ከዓ ዝረኣናዮ እዛ ገረብ እዚኣ ከዓ ብፍላይ ከዓ ኣብ መሬታ ካይተረፈ እቲ መሬት ሕጂ እቲ ወይ ከዓ እቲ ኣስፋሕፊሓቶ ዘላ ኣስፋሕፊሑ ዘሎ ዳሕራይ ክንሪአና ቃል ኣምላኽ ኣስፋሕፊሑ ዘሎ ከም ኣቦ ጉንዲ ከዓ ንለብዚ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ወንጌል ዮሐንስ እሞ ንኺድ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 7 ንኺድ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 7 እንተኸይና ስም እግዚአብሔር ንዘላለም ብሩኽ እዩ ወንጌል ዮሐንስ እንተ ደኣ ኸይና በታ ድሕረይቲ ዓባይ መዓልቲ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 7 ካብ 37 የነብብ ኣለኹ ካብ 37 ዘሎ እንተ ደኣ አንቢብናዮ ማለት እዩ እግዚአብሔር ስሙ ብሩኽ እዩ በታ ድሕረይቲ መዓልቲ በዓል ኢየሱስ ደው ኢሉ ጨደረ በለውን ዝጸምዐ እንተሎ ናባ ይምጻእ እሞ ይስተ በኣይ ዝኣምን ይብል ወይ ከዓ ሕጂ ክርስቶስ ዋላ ዝጸንዕ እቲ ጽሑፍ ከም ዝበለ ካብ ከብዱ ሩባታት ማይ ህይወት ክውሕዝ እዩ ሕጂ ከመይ ማለት እዩ እዛ ገረዝ እንተራሪእናዮ ካብ ክርስቶስ ኢና ንሰቲ እዛ ጉንድላ እዚ ጨንፈ እዚ ኩሉ ቆጽሪ እዚ ንሪኦ ዘለና ጨንፈር ካብ ባዕሉ ሓንቲ ነገር ከምፅእ ኣይክእልን እዩ ብዘይ እዚ ጉንዲ እዚ ሓንቲ ክኸውን ኣይክእልን እዩ ብዘይ እዚ ጉንዲ ዝዓደሎ እዚ ጨንፈር ባዕሉ ገለ ነገር ከምፅእ ኣይክእልን እዩ ስለዚ እዚ ጨንፈር እዚ ካብቲ ጉንዲ ዝወሰድ እቲ ጉንዲ ድማ ካብቲ ሱር ዝወሰድ እቲ ሱር ድማ እግዚአብሔር ኣምላኽና ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኩሉ ግዜ ንሕና በኣይ ዝኣምን እቲ ጽሑፍ ከም ዝብሎ ካብ ከብዱ ሩባታት ማይ ይውሕዝ ህይወት ክውሕዝ እዩ ዝብለና ዘሎ እግዚአብሔር ከዓ ንሕና ፈረይቲ ክገብረና
ويدما فرن نوص نخون كابدنا ستنايو نجيتا يسكرس وسنايو كاود ما خاب زغربزي ويدما خاب تغوندي نحنا انتاي نهب مالتي فرن نهب مالتي فرن باي صنعتا مصنعت بزلا قندي دلي زلخو مالتي مصنعت بزلا سلازي نحنا انت صنعنا لكع كمزي فرن دهامنا نفري طراي زي كونه بهوت وننبر على كل زدلينا مفراي طراي كون زقدس اتي مفراي انت زي فريهم زلو كتقرصيهم زلو كم جمرتا جيتا يسوع كريستوس زمصه نابانا يكون المصيو نابتوم ناتو زبلو مصي زبل نساتهم يمجي انت تصنيع مسو ويكا امسو انت لغيبهم كبليهم ويكا انت تصنيع مسو خنوبريهم مالتي تقرص زلو نحنا حنسابنا حوارون كم زلو زلنا او تصنيعنا اندا تملالسنا هونا نعنا مقراصن مفراين اي ملكتناني نعي انا بزرداني مالتي مفراي صبو نعنا عصبي يخوننا مالتي نحنا كن سلازي فرنا سلازي فرنا نحنا فرينا حنساب بماني بكريستوس يسوع بمن نزال على ميوت مركابي مالتي سلازي انت زي فريكم زبلم زلو وي دما او انت زي صنيعكم زبلم زلو مالتي كولاي نمن يزملك مالتي كولاي نايهود مغنياتو ناتوم ناتو مصيتم ناتو كن تايغبرونيم ايتقبلونيم سلازي نحنا زعمنا زبلنا كن امن كن كون لنا يزلو اب كريستوس يسوع كن صنع علنا مالتي أكريستوس يسون تانجبرالنا كنصنع علنا مغنيات نسوس انتاي سلازخونه ماينا سلازخونه نسو خاب تقاماي تتقللا سوربا ابيلو ازيا ارمياس انترارينا ارمياس 17 مسكرستاس مخان زغرم نغري مسكرستاس مخان صحاي يكونك قري ايخونك بزح غزي نحنا زي تردأنا نغر زلو وعي رخبنا كونتات رخبنا انتاي تمستير اب كريستوس يسوع زلنا نغر سلازي تردأنا نكريستوس يسوع لما بزحن سلام وحادن اب قمت انت اتينايو نحنا حق زخونه غندي اي تردأنا نزلو مالتي ارمياس 17 انت دارينايو قطر شومنته ارمياس 17 قطر شومنته تايز بلنا خب شوعات تجميرنا انت دا انبيبنايو ارمياس كندي ارمياس 17 كاب شوعات انت دا انبيبنايو سم እግዚአብሔር نزلالم بروخي كاب شوعات انبيرنايو اب እግዚአብሔር زوكل انتو انتاي لكم ابو زصنع مش مصنع ابتو غند انا غندي يبل نقصله دحركنم بينا انا ابو ينبر سدما باي نبر يبل يسوع غويتاي از خانتاي بلالو ارمياس كا اب እግዚአብሔር زوكل تصويت خا اب እግዚአብሔር زغبر سب بروخي ወይ ድማ ዕውትዩ ጂ ኣነስኹምን ኣብ እግዚአብሔር ንውከሎ ናይ ኩሉ ነገር እዩ ናይዛ ምድር ዘድልየና ኣብ እግዚአብሔርና ንውከል ናይ ሰማይ ዘድልየና ኣብ እግዚአብሔርና ንውከል ኩሉ ንሕና ናይ መንና ናይ እግዚአብሔርና ናይ እግዚአብሔር ስለዝኾንና ኩሉ ካብ እግዚአብሔርና ንጽበዮ ኩሉ فقط زبنا እግዚአብሔር نزن بدر كمتي اغبر حوارات باخاينا نوساوسن ننقسقسن يلو زلو نحنا كل انتنا ناي እግዚአብሔር ስለዝኾንና ኩሉ ካ በእግዚአብሔርና ንወሳወስን ንንቀሳቀስን ማለት ይስም እግዚአብሔር ይባረክ ስለዚህ ኣብ እግዚአብሔር ዝውከል ትጽቢትኻ ኣብ እግዚአብሔር ዝገብር ሰብ ብሩኽ ኣብ እግዚአብሔር ዝውከል ኣብ እግዚአብሔር ካ ትጽቢቱ ዝገብር ኣብኡ ዝውከል ሰብ ብሩኽ ኣብ እግዚአብሔር ሙካል ማለት ኩሉ ነገር ስለዚህ ዘይትናወጥ ተኸውን ኣብ እግዚአብሔር ምስተውከል ማለት እዩ ዘይት ሕለል ተኸውን ኣብ እግዚአብሔር ሚስጥር ናይ እግዚአብሔር ተረድእ ሰብ በቃ ንቃይብልን ይስከበሉ ንቃይብልን ዳሕራይሉ ንሱ ከምታ ኣብ ጥቃማይ እተተኽለት ሱራ ኣብ ርባ ኣቢሉ ዘስፋሕፍሕ ኦሚ ዘስፋሕፍሕ ري وذ السورة إلكم مش تخبابي أزول بتعمي زتات إذا خبابي زبملو ريو دس نخطري أخمان زسي بتعمي دس زبل ريو إذا منش أخ أزغى من إجزابير حي منشي نعاهد ذهب أزول مالتي زبملو سلازم نحنا خا زينا مغنياتو نفسي بأخا عرفا لا لا ديلا لا دس يلو نحنا بزي وصيت نايزي دس يبلنا بزي أسفعفي سوراخ أب كله أسفعفي حال زبلنا زلوا مالتيو نحنا أزينا وصيتنا ولا على زبالة مالتيو انتاي جن أب እግዚአብሔር ዝውከል سبيك نزغ توكل مسمصخا ጨናፍርካ ቆርጽ ዝመጽ ብዙሕ ነገር ኣሎ ስለዚ ካብቲ ዝቆርጽ እቲ ሒዙካ ዘሎ ይበርትዕ እዚ ምርዳይ ስለዚ ምርዳይ ይባሃል እዚ
كل يلن كويس بلك بقى كل يلن ميتو خاطر يدلها كواب أبراهام قنيلو مماس نايمن نايسارا مهز النار أي نممان تاجبر عيد خمن سبات مسيهم كوجه حجة ولدي حجة جلس من هالنجار كان ما لحد يلن زنب يلن قال يلن أبراهام بقى أنا سمسك زعبي تراك كن بنت خوين إبراهيم بعلي كاين بنت خوين إبراهيم بعلي جن بعين زرد لكن ما هتنسرا روماي 100 عام تخيدال جن أبراهام نمني فلتوي نجزابير فلتوي نمني أمني نجزابير أم سلزين الساعة أمنت الساعة ما نصدق خوينا تقص قراتول أنا سهم نجارات نبز خريخ كوناتات نبز غير نحنا جنا بكن صن على ماي ابزغون دزين تصنيعنا نحنا كل غزي فرغام ما باينا قارص صنينا اوكي فرغام ما همتاي نغبرنا اين نسا سوره زصفحفعيو وعي انت مصه وعي انت مصه ايتفرهن وانت مصه تغبر ايتفرهن قصلا خا لملم ينبر قصلا خا انت يغبر لملم ينبر رايو وعي انت مصيو نمن يخركم نيرو نزين كركم نيرو سلازي منشنا نحنا عبز سلازخونه منشنا نحنا دما عبز سلازبلنا جيتا يسوع كريستوس كا انا زل اخن دحرك رينا انا يا ابي لي يخون يخبلهم بعلاي كونكون ازي تنفلطين نحنا بصحب زلغن كريستوس كم زمصمو نسو گن كابي مخانو ايفلطين يلم كريستوس زغن كابي كم زمص نفلطين ايلو حقهم هم يلوهم جيتا يسوع كريستوس نسوم تفلط كابي كم زعت تفلطون يهم حدا گن زل اخن له ابي نعو گن ايتفلطون يهم يلو التميستر تغقل نعايك بقليلة خم مساحات فلتون يهم ترين اللهم زلاخن نجن عبوي نبوي جن عيد فلتون يهم تزلاخن نسيو أنا خابو بهلو لذا هذا مستسات يخكم زلوا نسون أبو عيد فلتكم من سدادي نعوها عيد فلتون يهم مهنا تفلتوا سلذي تقبأكم أنا جن نبو بعلي يفلته سلذي أنا صم جيتا يسوع كريستوس ناتنا مدحينا نقلنا لنا تقبلنا نفلتينا سلذي زي وعي مسرخة بزي قصنا زي يرقفو التميسترنا أب سلذي حزنينا سلازم ما نمسم أب كريستوس ينتبيلو نحن هتصوعنا نكريستوسنا نزنا يزمدراو نجر عدليمنا ويدم ما حدا معكن صبوا نجر ويدم ما بزح نجر نخنصرف بعلنا عين خلنا كل منشنا خبز جندزي أبز جندزي ده أنت دللي نحينا ينوح يخون يخل بسبب زراربا أمبر مفرايو أي ترفوني حجي تحنت مسترزم لكم ده له أبز جندزي أم مسنا عترين عنا حلفنا آمين مفراي بجدي إسكابلو مغنيات مفراي كابانا يكونن مفراي كابز جندي سلزخونه جندي كريستوس يسوع كل جزء فراي سلزخونه كابرسو فرز غل يلا آمين سلزي إذا مسترزي سل ترد عنا نحنا وعين تمسه عين فرهنا قاتل أخا لم ينبر قاتلنا كل جزء لم ينبر مستر نايمين لكم مستر نايز جندي قاتلنا كل جزء لم ينبر كريستوس سلزخونه يقولنا مغنياتو انتاي انا حق انتاي نسو انا ني حق قند وينه يلمش انا ني حق قند وينه تخالي اخا امنيو امين تخالي اخا ابويلو سلازي تخاليو ابن تخوينو ني حق قند خوينها كيتا يسكرس تخوينو انا سوم كان چنفر تخوينا وصيتنا خمزي مغنياتو وصيت ناي ابوي اتو قند خا ناي كيتا يسكرس امين بروخات يسو كيتا بعامت درقي ايتنكرن كاب مفرايون ايتا قارصن كم تعنتو زبلنايو مفراي كاب رسنا زي كونه مفراي كل غزي كاب تسور جميرو ناي غويتا يسوع كريستوس زخونه مفرايون تاي غبرني اي قارصن سم زابير نزالالم برخي سم زابير نزالالم برخي سلازي زابير كمزي بلالو انت تملسكا كملسكاي اب قرمي كادو كتبلخا نتخبر كاب تحسر انت فلخايو كم افي كتكون اخا نتخبر كابتو عسر انت فلخايو انتي مالتيو نتي وعيز مسلكا نجرن نتنا اغزاوير نجرن انت عيني حسرن عيني كبرن فليخا فليت كايو كما اف من كتكوني خا كما اف غويتا كتكوني خا سلازي يسوع غويتاي زابير يباركم سلازي مسترنا منيو مسترنا غوندي يسوع كريستوس دومو بالنا مسترنا مني غيتا يسوع كريستوس نجرات ايكونن كوننتا ايكونن سبات كم زبلو ايكونن عالم كم تبلو ايكونن اتو غوند خم زبلو ينعنا سكت غوند خم زبلو ينعنا بلو از غوند زخا وصيت يبناي سلازي انتاي نيرو مجمرتا گن زريناي چنفري نيرو ازخا غوندي نيرو ازخا غوندي نيرو سلازي غوندي مس ابو غيتا يسوع كريستوس كوينلنا دحراي چنفر كويننا
دحريك أنت كوينا مالتي قول على علنا قصل نوص سبات كل جزء زين السنبرن زين الدهالن سبات غيرنا مالتي يسوع قويتاي سلازي كاب قويتا كفل زي دلي قويتا بزي بقى يكنبر زي كل سلازخونه زي كونسي تايلكم كاب قويتا كفل زي دلي ابل الله قويتا بزي بقى يكنبر زي كل سلازخونه زي كونسي أنا بزي قويتا كم ما يكم زوج عصا تنفس زي بلو كوم سلازخون كي دقماي كاب قويتا زي كفل زي دلي كاب قويتا كفل زي دلي قويتا بزي بقى يكنبر زي كل سلازخونه زي كونس أنا بزي قويتا كم ما يكم زوج عصا تنفس زي بلو كم زخونكو سلازخون كم سلازخون كي كابو زي فله يسوس قويتا ترديهم نش سلازي نقحو أب أمنة صنعو سبت كونوا برتعو يبلنا قدامي قرطس انت يبلنا قدامي قرطس 10 6 قصر 10 3 نقحو ها أب أمنة صنعو أبيناي أب تقوندي أب تتبهل لكم سلازي أب تمجمرتا نت منفساو زبلت صحفات لنا ذنب بنايا آمين سبت كونوا انت يقبروا برتعو كم من تاي كابت زمصنا فتنات مالتي يسوس قويتاي سلازي تقوندنا عنا انتايو سلازي أبو تسريتكم انت هانيتكم بمسغانا ملئكم كم تي تمهاركم مخوينكم بأمنت انت يقبروا صنعوا أمنتنا ماني كريستوس من أنا قندو أنا نحق قندو ويني إزبلنا سلازي نحنا بينا نصنع زلنا أب كريستوس يسوس شعوف قصل مهلاونان قصل زي مهلاونان مستر نايمني مستر نايز قندزي مغنياتو مستر ناي كريستوس آمين آمين بروخات سلازي صنعوا سلازي صنعوا زبلنا زلو انتاي سلازلي زي مصنع سلازلي زازر انا يقرب چنفر ارينا هنا چنفر انتاي سلازخونه يحرر سلازخونه كاب من تتفليا كاب تغوند تتفليا تسفا تقرصيا تصمليا سلازي تغوند ترا مغب زي رخبو وي دما نسا كاب تغوند تحت قريصا نبحاو تدربيلو والو سلازي كاب تچنفر دريخما غرب نبعلو كاسي مستقرص قاس انچيتي زخون انچيت انت خوينخا نبحاو يزاتو سلازي نبحاو مدر بايكا ايترفني زلوم زلو ابتي اب كريستوس صنيعكا دو زي مبالكا زبلوم زلو بكريستوس امينكا او دما معبايكا سلازي نحنا قديتاي كنفري مغنيات مسترنا غوند سلازون زمرد ازي سلازي كمتي تمهاركم مخونكم صنعوا تملالسون زبلنا زلو تحت مبال فلت حلفن ترفن فلت ايه صقامن طميتن مسترفو مهلاون سئنتن اب كلن بكلن لومد ايه زي ناي سبا زراربا كم زلو خوينو جن بتحيل زبني بكريستوس نخلو جن نخلو حزنو مذا فيليبي معرف 4 10 غلطه مريوا تحت مبالي فلت من هي ذا چنفر زي چنفر سلازي چنفر حزي تحت مبالي فلت لعلم مبالي فلت كنقص يخيل كله يبل سب كم زخنا نفلت جن وصيتنا كريستوس يسلازخنا بتزبنا حيل نخلو كابت غوند زمصنا كابز غوند زمصنا زبل كله تصعنا يمصا زخونه يمصا حدا ነገር يمصا كل غزي ابت غوند انتلخا مخنياتو نحنا ابو تسويرنا سلازخنا امن تسويرنا ابت غوندي صحاي انت مصي نت غوندي انت زي حريرو نعخان چنفر طرا يحركاني سلازخونه غرب منچ كابت سوري سلازخ منچ نغيتا يسكرسس كا ابوي منچ غوند خا وصيت نايبوي نحنا دما نايت غوندي وصيت چنفرينا سلازي اتي ناتنا منچي وي كاناتناتي وصيت ناتنا زخونه غيتانا مدحينا እግዚአብሔር አምላክ ንዝሃበና ኢየሱስ ክርስቶስ ማለትዩ ንሱ ስለዝኾነ ንሕና ፀሐይ ይብል ስለዚህ ፀሐይ ይትረር ኩነታት ይያሃሉ ስለዚህ አምባቆም ይሉምሽ አምበለስ ፍሪ እንተ ዘይሃበ ይሉምሽ ጥሬት ካ አብደንበን እንተ ዘይተረኽባ اتقطع انا جنا اتقطعي مس እግዚአብሔር እንታይ ከም ዝብለኒ ክሳብ ዝምልሰለይ ካብቱ ጉንዲ ወይ ድማ ካብቱ ምሕለዊ ንዓይናተይ ናትኩም ምሕለዊ አበይ ጉንዲ ናተይ ናትኩም ምሕለዊና አበይ ምስ ክርስቶስ ኢየሱስ ጸኒዕና እንደኮንም ልኮለና ማለት አሜን ብሩኻት ስለዚ ጳውሎስ ኮም ይዘሎ ትሕት ምባል ይፈልጥ ኩነታት ይፈልጥ ሕልፍን ትርፍን ይፈልጥ ጽጋብን ጥሜትን ምስትርፉ ምህላውን ስእነትን አብ ኩሉም በሁሉን ሉምዴ ግን በተሐይል ዝህበኒ በክርስቶስ ንኹሉ እخሎ በመን ነተሐይል ዝህበኒ በቲ ሐይል ዝህበኒ
ስለዚህ እዚ ካበይና ዝመጽኢልናዮ እዚ ፍረዚ ካበይ መጽኢሉ ከባዕሉ ኣብዘሎ ፍረታት ኣለዎ ኣብዚ ፍረታት ኣለዎ ኣብዚ ፍረታት ኣለዎ ኣብዚ ቆጽሊ ኣለዎ ኣብዚ ኸ ጉንድሎ ኣብዚ ኸ ሱር ኣለዎ ታሕቲ ኣቢላ ዘስፋሕፍሕ ኢልና የለን ኣብቲ ኤርምያስ ዘሎ ማለት እዚ ኩሉ ምንጪ ናተይ እናትኩም ፈጣሪና መን እዩ ንሕና በርኣይ ምን ተፈጢርና በርኣይ ስላሴ ኣሜን ስለዚ ንሕና ናይ መን ስራሕት ኢና ኣሜን ስለዚ ንሕና ሱርና ምንጭና ከበይ ካብ እግዚአብሔር ንዑ ከም መልክዕናን ከም ምስልና እንታይ ንግበር ሰብ ንፈጠር ዝብል ስለዚ ጳውሎስ እንታይ ዘሎ ኩሉ ምባል እኳ እንተሃሎ ኣብዚ ምድሪ ግን ኣነ ምንጨይ ካብ ጉንዲ ስለ ዝኾንኩ በቲ ዝበኒ ሓይል ንኩሉ ይሰጉረ እዩ ዘሎ ኩነታት ይምፃእ ዋዒ ይምፃእ ዛሕሊ ይምፃእ በቲ ዝበኒ ኩሉ ጢሜት ይምፃእ ኢሉ ጳውሎስ ብዙሕ ግዜ ጠቂሱ ኣሎ ኣብ ሮሜ ምዕራፍ 8 ካብ 35 ክሳብ 39 ዘለውን ሞት ይምፃእ ሓልታ ናይ ዛዕሊ ይምፃእ ኩሉ ይምፃእ ስለዚ እንታይ ኢሉ ኣሎ ካብታ ፍቕሪ ናይ ክርስቶስ ወይ ድማ ካብዛ ምንጭ እዚኣ ካብዛ መግቢ እዚኣ መን ይፈልየኒ ካብዛ እንተ ተፈልያ ጨናፍር ኩሉ ይመውት ኢና ኢልና ኣለኹም ምሳይ ብሩኻት ካብዚ ጨንፈር እዚ እንተወፂኻ ኻትመውት ካብዚ ጉንዲ እዚ እንተወፂኻ ኻትመውት ይባሉ ስለዚ ኣነስኹም ሓይልናን ኩሉ እንትናናን ኣበይ ኣብ ጨንፈር እዚ እዩ ማለት ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ትሕት ምባል ይፈልጥ ኢሉ ሕልፍን ትርፍን ይፈልጥ ኢሉ ጽጋብን ጢሜትን ይፈልጥ ኢሉ ምህላውን ስእነትን ይፈልጥ ኢሉ ኣብ ኩሉን ብኩሉን በዚ ኩሉ ነገርሲ ሉምድ ኢሉ በቲ ሓይሊ ዝህበኒ ብክርስቶስ ንኩሉ እኽእሎ ኢሉ ስለዚ እንታይ ይብል ቆሎሴስ ምዕራፍ 2 ቁጥሪ 7 ኣብኡ ተሰሪትኩምን እንታይ ይብለኩም ጸኒሐ ኣብዚና ተሰሪትና ዘለና ንሕና ኣነስኹም ኣብዚ ጉንዲ እዚ ኣብዚ ኮናን ኣብዚ ጉንዲ እዚ ኣነ ጉንዲኤ ኢልና ዘሎ ንስኻትኩም ድማ ጨናፊርኩም ኢልና ዘሎ ንሕና ኣብዚ ጸኒዕና ቆሎሴስ 2:7 ኣብኡ ተሰሪትኩምን ተሃኒጽኩምን ብምስጋና መሊእኩምን ብምንታይ ብምስጋና መሊእኩምን ከምቲ እተመሃርኩሞ ኮይንኩም ብእምነት እንታይ ግበሩ ጽንዑ በእምነት እንታይ ግበሩ ጽንዑ ዋው ሃሌሉያ ስለዚ እምበር ብሩኻት ሕዋተይ ስለዚ ተዓንቶ ዝበልኩዋ ስለዚ ህይወት ዝህልወና ኣብቲ ጉንዲ ስለ ዝኾንና እዩ ምጽናዕ ኣብኡ ዝተወከልና ዘድልየና ድማ ካብ ቫይረስን ካብ ሕማማትን ካብ ምቁራፅን ስለ ዘድሕነና እዩ ዳሕራይካ እንታይ ኢልና ነርና ኢየሱስ ክርስቶስ ብዘይ በኣና ስለ ዘይነብር ዘይኮነ ኮይኑ ስለ ዝኾነ ዘይኮነስ ንሕና ብዘይ ክርስቶስ ኢየሱስ ክንነብር ስለ ዘይንኽእልና ምክንያቱ ከምቲ ዓሳ ካብ ማይ ዝወፅእ ምክንያቱ ካብ ጎይታ ክፍለ ዘይደሊ ወይ ክንፍለ ዘይደሊ ጎይታ ብዘይ በኣና ወይ ካብ ብዘይ በኣይ ክነብር ዘይክእል ስለ ዝኾነ ዘይኮነስ ብዙሕ ግዜ ኣነ ንጎይታ ክጎድፈ ኣነ በቃ ከም ዝኾይነ ዓለና ከም ተመሊሰ ገለ ይብል ምሽ ንባዕልኻ ገደደካ ንባዕልኻ ገደደካ እቲ ምስጢር ምክንያቱ ጎይታ ፈጣሪ እዩ ንሕና ንነብሮ ናብራ ንዓና ንኸጥዕመና ኢና ምስ ጎይታ ንነብር እምበር ጎይታ ንዓና እንተለናዮ ሕራይ ንሕና ከይተፈጥራ ምስ መን ፀሚዎ ነይሩ ምስ መን ነይሩ ሕራይ ንሕና ከይተፈጠርና ኸ እንታይ ጨጊምዎ ነይሩ ድሕራይ እግዚኣብሔር ካብ ምፍጣርና ምህላውና እንኳ ኣብ ኢዱ እያ ስለዚ ንሕና ንጎይታ ኢልና ዘይኮናስ ንሕና ክንነብር ኢልና ኢና ምስ ጎይታ ንነብር እቲ ዋዒ ይምፃእ ኩነታት ይምፃእ ዘይንገድፎ ንጎይታ ካይነሕርቆ ኢልና ዘይኮናስ ንሕና እንተወፂና ስለ ንመውት ጥራይ ስለዚ እቲ ገረብ እቲ ነዛ ገረብ እዚኣ ከቢደያ ይኽወርደላ ኢሉ ይኮነ ዝወርድ እዚ ጨንፈር ኣብ ልዕልታ ገረብ ተሰቂሉ ዘሎ እቲ ጉንዲ ተሰቂሉ እቲ ጉንዲ ድማ ከቢድና ይብል ዘገርም ነገር እቲ ጉንዲስ ከቢድና ይብልን ኩሉ ግዜ ተሸኪሞ እዩ ዝነብር እቲ ሱርካ ክንደይ ሳብ መዓስ አይብልን ኩሉ ግዜ ምንጭና ወይ ስለዚ ንሕና ካብ ጎይታ እንተዳወፂና ካብ ማይ ከም ዝወፅእ ዓሳ ብዘይ ህይወት ከም ንነብር ኣይንኽእልን ኢና ንሕና ጎይታ እንተተፈሊና ወይ ድማ ንጎይታ ክንጎድፈ ኢና ድሕሪ በቃ ናብ ዓለም ንምለስ ኢና እንተኢልና ጎይታ ይኮነ ዝሓስቦ ሰብ እዩ ዝሓስቦ ማለት ስም እግዚአብሔር ይባረኽ ስለዚ ንሕና ኣብ መን ክንጸንዕ ኢሎም ማዕን ትምህርትና ወይ ድማ ኣብ ኢየሱስ ወይ ድማ ኣብቲ ጉንዲ ናይ ሓቀኛ ወይኒ ፍሬ ክንፈሪ ይኮነን ትዕላማ ፍሬ ቅድሚ ፍራይና ናይ ዘላለም ህይወት ምርካብና እዩ ማለት ስለዚ እቲ ናይ ዘላለም ህይወት ዝረኸበ ሰብካ ኩሉ ግዜ ካይተናወፀ እዚ ምስ ምናይ ምንዋፅ ፍላይ ታ ኤርምያስ እንተራሪእናያ እታ ኤርምያስ ዋላ ፀሓይ ምፃእ ሙቐት ምስብ ካብ ፍሬ መሃብ እንታይ ተገብርኛ ኣይተቋርፅና ኢሉ ንሱ ከምታ ኣብ ጥቓ ማይ ተተኽልዩ ተተኽለት ሱራ ድማ ኣብ ሩባ ኣቢሉ ዘሳፍሕ ሞረይዋ ዘሳፍሕ እቲ ህይወትና ብሙሉ ኣብ ጎይታ ወዲቕና ማለት እዩ ብዙሕ ግዜ እንታይ ክነገረኩም ደልየ ብዙሕ ግዜ ሰብ ዋላ ንእግሪ መንገድና ብዙሕ ግዜ ምስ ሰብ ዘሎ ኩነታት ምስ እግዚኣብሔር ዘሎ ኩነታት የዛምዶ
مس እግዚአብሔር ዘሎ ኩነታት ንበይኒ ምስ ሰብ ዘሎ ኩነታት ንበይኒ ሰብ ምናልባት ብምርዳእን ብዘይምርዳእን ዛት ቸርች እዚኣ ትጸድቕ ዛት ቸርች እዚኣ ድማ ሓጢኣት ተኣቱ ዝመስሎ ሰብ ኣይሰኣንን ኣብዚ ቸርችታት ከም ዝግበር ዘሎ ናይ በዓል ናይ ሰብ ድሌት እዩ ናይ በዓል ድሌት እዩ ስለዚ ዛት ቸርች እዚኣ ካብ ቸርች እዚኣ ስለ ዝወፀት ኦሮማይ ካብ ዝጉንዲ እዚ ተቆሪፃ ማለት ኣይኮነን ብዙሕ ሰው በቃ ኦሮማይ ካብዚ እንዲያወፂ ኣኺልዋ ሓጢኣት ከም ዝበሃል ነገር የለን እዚ ናይ ሰብ ስምምዕ ናይ ሰብ ሓንሳብ ክነብሮ ዘይከኣል እንዳይዳ ኣምበሪ ተሓን ቸርች ካብ ተሓን ቸርች በቃ እዚ ሓጢኣተኛ ዝበሃል ነገር የለን ኩሉ ስም ክርስቶስ ኣለዎ ኩሉ ንስም ኢየሱስ ክርስቶስ ዋላ እንተ ወፀ ንስም ክርስቶስ ኢሉ እንተ ኣተወ ንስም ክርስቶስ ኢሉ ስለ ዝነብር ክርስቶስ ካ ንባዕሉ ዳ ኣምበሪ ንሰይጣን ሕሊፉ ኣይበካኒ ስለዚ ንሕና ንብሎ ዘለና ኣብ ጉንዲ ምጽናዕ ናይ ግሊ ሰባት የዛረብ ዘለኹ ማለት ናይ ግልኻ ንሕሰምካ ይጥዓምካ ክትዕመካ እንተዳ ኮይኑ ዝጣዓመካ እንተ መሰለካ ኮይኑ ምስ ክርስቶስ ዝሓሰመካ እንተ መሰለኻ ይተረፈኳሲ ምስ ክርስቶስ ደው ምባል ምጽናዕ ናይ ዓወት ምስክር እዩ ናይ ዓወት ውጽኢት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ዋዒ ይምጻ ኢሉ እንተ መጽ ኣይትፈርህን ኢሉ ቆጽላ ከዓ ለሚዑ ይነብር ኢሉ ራዩ ምስ ክርስቶስ እንደለኻ መከራ ይምጻ ትልምዕኻ ጽቡቕ ይምጻ ትልምዕኻ ለውጢ የብልካን ምክንያቱ ምንጪ ናትካ ስለ ዘይኮነ ማለት ምንጪ ናይ ጎይታ ስለ ዝኾነ ጎይታ ድማ እንታይ ይገብርን ስለ ዝኾነ ኣይላዋወጥን ስለ ዝኾነ ፀሓይ ከሆን ፀሓይ ከሆን ቁር ከሆን ቁር ከሆን ጎይታ ኩሉ ግዜ እግዚአብሔር እዩ አሜን ስለዚ በበዓመቱ ደርቂ ኣይትረከርን ኢሉ ኣይተንክርን ያ ማለት ካብ ምፍራይውን ኣይተቋርጽን ያ ስለዚ ትፍሬ ከም ዝበልና ካብ ርእስና ስለ ዘይኮነ ማለት ስለዚ ምጽናዕ ብግሊ ደው ምባል ብግኒ እቲ ናይ ኣምላኽ ፍጹም ምእንቲ ኸውንሲ እቲ ናይ ኣምላኽ ሰብ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ንባዕሉ ይዛረብ ዘሎ ፍጹም ምእንቲ ኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፋት ንትምህርቲን ተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይብለና ኣነስኹምን እንዳለምለምና እንዳፈሬና ክንከይዲና ኣሜን ምክንያት ምንጭና መን ስለ ዝኾነ ምንጭና ኢየሱስ ምንጭና መን እዩ ኢየሱስ ስለዚ ኣብቲ ምንጭ ስለ ተጸጋዕና ኣብቲ ፍረኽ ህብ ዝኽእል ስለ ተጸጋዕና ኣምላኽ ድማ ኣይሕፍርን እዩ ኣምላኽ እንታይ ይገብርን እዩ ኣይሕፍርን እዩ ኣምላኽ እንታይ ይገብርን እዩ ኣይሕፍርን እዩ እስከ ኣምላኽ ኣይሕፍርን ይበሉ ኣሜን እንደገና እስከ ኣምላኽ ኣይሕፍርን እዩ ንመን ምስሕፍርካ እሞ ክሓፍር ንዘኽበሩኻ ተኽብር ጻድቕ ተሓዲጉ ዘርኡ ክልመን የለን ኣይተጻዕፈና ይረኹን ኣይትሕፍርን ኢኻ ኣይትሕፍርን ኢኻ ኣይትሕፍርን ኣይሕፍርን ኣሜን ኣሜን እንታይ ይብል ኢየሱስ ከዓ ኣብ ቤት መቕደስ ክምህር ከሎ ዓዊሉ ንዓይ ትፈልጡኒ ካበይ ምዃነይውን ትፈልጡ ኢኹም ኣነ ብርእሰይ ኣይመጻእኩን እቲ ዝለኣኸኒ ግና ሓቀኛ እዩ ዝለኣኸና ግና እንታይ እዩ ሓቀኛ እዩ ንዕኡ ንስኻትኩም እንታይ ኣይትገብሩን ኣይትፈልጥዎን ኢኹም ምክንያቱ እንታይ ኢሎም ኣለዎ ብልዕሊኡ 27 رأيو وانجيل يوحنس معرف شوعته ناي مودات القسم بيه بزي ودي خود ذبل زلو مالتي وانجيل يوحنس شوعته كاب 27 جنا اخي اذا خابي مخانو نفلطينا يلوم كورسس كمص خول جنا خابي مخانو زفلط يلبن بلو مخنا كورسس بسقا ينفريط امو كابي كم زمص جنا يفلطون نير يسوس كعب بيت مقدس اتيخ امر كله عاويلو نعاي تفلطوني يهم مخنا تفلطوينا يمزلو كاب غليلا خم زمص يلم زارو زلو تخكل كاو مص يلم زارو زلو تفلطيهم أنا جنا خاوي نسون ليخوني يمو بفلط إيه بلهم يسوع قويتاي يسوع كريستوس نعين نعخوني فلط الناي آمين يسوع كريستوس نعين نعهم تاي قبر الناي فلط الناي سلزي إذا خاوي كم مسألة فلط الناي لهم متمين شو جنا يفلط وان أنا سومن قويتاي يسوع كريستوس نعين نعخومن كابت زلوا نجارات باليهو بسلام كنبر كسمود داتا خساجر يسوع كريستوس مساين مساهمني سلزي نحنا بينا زلنا أبز جندي سكي أنا بجندي أزول الله خبر زجندي دم يسوع كريستوس آمين أنا زفرز الله ويقبله سكي زفرز الله جنفري يقبله أنا زفرز الله جنفري خنا تو تفري دم خاب يسوع يقبله سلزي أنا سخمن وعي مسا نجاري مسا بمن متأمر أي حفرني زملخنا يو
ኣይሕፍርን ኣምላኸይን ኣምላኽኩም ኣይሕፍርን ኣምላኸይን ኣምላኽኩም ስለዚ ኩሉ ግዜ ቆጽልና ኩሉ ግዜ እንዳለምዕ ክነብር እዩ ፍረ እንዳሃበ ክነብር እዩ ፍረ እንዳሃበ ክነብር እዩ ዘይንሕለል እንታይ ስለ ዝኾነ ኢና እንተልኩምኒ ኣብቲ ጉንዲ ስለ ዘለና ኢና መሊስና